بی این پی مینگل ءِ سروک سردار اختر مینگل ءَ جے یو آئی ءِ سربراہ مولانا فضل الرحمان ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پیسریگیں بنجاہی وزیر مولانا اسد محمود، علامہ راشد سومرو ہم ساڑی بوتگ۔ گند ءُ نند ءَ ملکی سیاسی جاورحال، بلوچستان ءِ معاملات سرا ہم گپ ءُ تران بوتگ۔ اے نیام ءَ گچین کاری ءُ اے دگہ بن گپانی سرا ہم ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ نوکیں مردم شماری ءِ منظوری ءِ بابت ءَ مشترکہ مفادات کونسل ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کنگ بوتگ۔ درخواست سپریم کورٹ بار ءِ صدر عابد زبیری ءَ جم داتگ۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن آرٹیکل 184 ءِ درج ءَ آئینی درخواست جم داتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ نوکیں مردم شماری کالعدم قرار دئیگ بنت۔ ڈیرہ مراد جمالی ءَ بگٹی برادری کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ شکارپور ءِ سیمسران ڈونگانی نیمگ ءَ گاڑیانی سرا تیرگواری ءِ آسرا ءَ بگٹی برادری ءِ دو مردمانی کوش ءِ ہلاپ ءَ زہرشانی ءِ سبب ءَ پٹ فیڈر کنال ءِ دمگ مزن دگ بلاک کنگ بوتگ۔ کاران ءَ تاجر حفیظ اللہ دوراجئی ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ دومی روچ ءَ دربند ءِ ہڑتال کنگ بوتگ۔ اے درگت ءَ زہرشانی کنگ ءُ ننداک جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، داں وہدے کہ حفیظ اللہ دوراجئی یلہ دئیگ نہ بیت، زہرشانی برجاہ بیت۔ بگٹی برادری ءِ دو مردمانی کوش ءُ دوئے آوار جنگ ءِ ہلاپ ءَ جعفر آباد ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ اے درگت ءَ نوابزادہ گوہرام بگٹی ءَ گوشتگ، سندھ سرکار ایمنی ءِ جاورانی برجاہ دارگ ءَ بے سوب انت۔ شکارپور ءَ مئے برادری ءِ دو مردم کشگ بوتگ انت، دو انگت ءَ بیگواہ انت۔ آوار جتگیں مردم یلہ دئیگ بہ بنت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑ ءَ ڈیرہ مراد جمالی ءَ پاکستان ملی تحریک ءِ نیمگ ءَ جشن آزادی درگت ءَ مزنیں مچی یے برجم دارگ بوتگ۔ روانک مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ سپریم کورٹ ءَ لاہور ہائی کورٹ ءِ پرویز الہی ءِ عبوری ضمانت ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ انٹرا کورٹ اپیل ءِ سرا 21 اگست ءَ داں فیصلہ کنگ ءِ پرمان داتگ۔ آمیدگس ءَ گوشتگ، آؤکیں سماعت ءَ داں ہائی کورٹ ءَ فیصلہ نہ کتگ، گڑا سنگل بینچ ءِ فیصلہ بحال کنگ بیت۔ جسٹس جمال خان مندوخیل ءَ گوشتگ، یکے دومی ءِ ہلاپ ءَ مقدمہ بازی جوانیں روایتے نہ انت، آمیدگس ءَ ہوار کنگ ءِ بدل ءَ وت ماں وت ءَ گپ ءُ تران ءُ جیڑہ گیش ءُ گیوار بہ کن انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ سزا ءِ ہلاپ ءَ اپیل گوشدارگ ءِ واستہ مقرر بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ سزا ءِ ہلاپ ءَ اپیل ءَ ڈویژن بینچ 22 اگست ءَ گوشداریت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءُ جسٹس طارق جہانگیر ءَ بینچ ءَ ہوار انت۔ تحریک انصاف ءِ سینئر راہشون اسد قیصر ءَ گوشتگ، چیئرمین پی ٹی I ءَ جیل ءِ مینول ءِ ردا آسراتی دئیگ بوگ ءَ نہ انت۔ آئی ءَ گوشتگ، چیئرمین پی ٹی I قید تنہائی کنگ قابل مذمت انت۔ آمیدگس پیسریگیں مزن وزیر ءِ بنیادی حق ءِ پادمالی ءِ نوٹس ءَ بہ زوریت۔ ایل پی جی نیاد ءَ 10 کلدار ءِ یک کلو ءَ گیشی کنگ بوتگ۔ چیئرمین ایل پی جی ایسوسی ایشن قربان کھوکھر ءَ گوشتگ، 10 کلدار گیشی ءَ پد یک کلو ءِ نیاد 210 ءَ چہ 220 ءَ سر بوتگ۔ امریکی دری کارانی وزیر انٹونی بلنکن ءَ گوشتگ، افغان طالبان ءَ دوئی مذاکرات ءَ ہما وعدہ کتگ انت، آہانی ہلاپ ورزی کنگ ءَ انت۔ امریکی دری کارانی وزیر ءِ بیان ءِ ردا اگست 2021 ءَ چہ انگت ءَ افغان مہلوک ءِ امداد ءِ واستہ 1 بلین 9 کروڑ ڈالر دئیگ بوتگ۔ زالبول ءُ چکانی وانگ ءُ زانگ ءِ معاملہ ءَ افغان سرکار ءِ پالیسی ءَ نہ منیں۔ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ بردستی برجاہ انت۔ اوپن مارکیٹ ءَ ڈالر 303 کلدار 65 پیسہ ءَ سر بوتگ۔ انٹر بینک ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ قدر ءَ گیشی رد یکشل ءَ برجاہ انت۔ انٹر بینک مارکیٹ ءَ اے وہد ءَ 1 ڈالر ءِ نیاد 292 کلدار 23 پیسہ انت ءُ اوپن مارکیٹ ءَ 1 امریکی ڈالر 303 کلدار 65 پیسہ انت۔ پنجاب ءِ لیب گوازی ءِ نگراں وزیر وہاب ریاض ءَ کرکٹ گوازی ءَ چہ دستکشی ءِ جار جتگ۔ آئی ءَ گوشتگ، من 2000 ءَ وتی کیریئر بندات کتگ ءُ 2023 ءَ چہ کرکٹ ءَ دستکش بوگ ءَ آں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءُ اپوزیشن لیڈر ملک سکندر ایڈوکیٹ ءِ نیام ءَ تپاک نہ بوگ ءِ سرا معاملہ پارلیمانی کمیٹی ءَ دیم دئیگ بوتگ۔ قانون ءِ درجہ ءَ صوبائی اسمبلی ءِ تحلیل بوگ ءَ پد 3 روچانی تہا نگراں سروزیر ءِ فیصلہ کنگی انت۔ 3 روچ ءَ گیش گوستہ، بلے سروزیر ءُ اپوزیشن لیڈر ءِ نیام ءَ تپاک نہ بوتگ۔ نگراں کابینہ ءِ واستہ شور ءُ سلاہ سرجم کنگ بوتگ انت۔ بنشون ءِ ردا ڈاکٹر سعید محمد علی شنگکاری ءِ وزیر جوڑ کنگ ءِ گمان انت۔ سرفراز بگٹی ءِ تہی کارانی وزیر ءُ جلیل عباس جیلانی ءِ دری کارانی وزیر جوڑ کنگ ءِ گمان انت۔ پیسریگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 16 ماہ ءَ راجدپتر ءِ گران تریں روچ بوتگ انت، بلے مزنیں کوشش ءَ پد ما ملک ءَ معاشی گہتری آورتگ۔ پاکستان دیمروی ءُ وشحالی ءِ نیمگ ءَ برتگ۔ ن لیگ ءِ راہشون ءُ پیسریگیں تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، فروری 2024 ءَ گچین کاری باں۔ پارٹی ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ ہم بیسہ انت کہ فروری 2024 ءَ گچین کاری باں۔ سیکیورٹی فورسز ءَ گوریچانی وزیرستان ءِ دمگ رزمگ ءَ ناشرکارانی ہلاپ ءَ آپریشن، تیرگواری ءَ دو ناشرکار کشگ بوتگ۔ کشگ بوتگیں ناشرکاراں چہ سلاہ دزگرگ بوتگ۔ سپریم کورٹ ءَ حلقہ این اے 131 لاہور دوبر حساب کنگ ءِ معاملہ ءِ سرا پی ٹی I chairman ءِ درخواست غیر موثر بوگ ءِ سرا گشینتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ سائفر ءِ گار بوگ ءِ معاملہ ءِ سرا پی ٹی I chairman ءِ ہلاف ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ بنشون ءِ ردا ایف آئی اے ءَ ناشرکار گرودار ءِ ونگ ءَ سائفر ءِ بیگواہ بوگ ءِ مقدمہ درج کتگ۔ سکھر ءِ احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ پٹ پول ءِ واستہ ہپت باسکی جے I T جوڑ کنگ بوتگ۔ جے I T ءَ I S I, M I, I be, F I a, ranger ءُ پولیس ءِ آفیسر ہوار انت۔ ناچ کراچی ءَ لوگ ءَ دزی کنوکیں پنچ ڈونگ پولیس مقابلہ ءَ بیران بوتگ۔ بیران بوتگیں ڈونگانی تہا سئے پجار بوتگ۔ ایس ایس پی سینٹرل ءِ ردا دو ڈونگانی ہلاپ ءَ جتائیں تھانہ ءَ مقدمہ درج بوتگ۔ سیمی ڈونگ ءِ ہلاپ ءَ انگت ءَ کرمنل ریکارڈ دز نہ گپتگ۔ تیل ءِ نیاد ءَ یک رندے پدا گیشی کنگ بوتگ۔ پٹرول ءِ 1 لیٹر ءِ سرا 17 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔ چہ ایشی ءَ پد پٹرول ءِ 1 لیٹر ءِ 290 کلدار 45 پیسہ مقرر کنگ بوتگ۔ ڈیزل ءِ نیاد ءَ 20 کلدار ءِ گیشی کنگ بوتگ۔